واجہ شپ محمد، اے اسپیتیں بروتا ہوں مردم عذاب کتا۔ تو اے روچا یکے درکے، اپا تو اشیا چنے، اے روچا دگرے درکے، نہ چنے، اشی پیریں۔ بچا، گیٹا یکے ٹوکگاں بچاری کھائیں۔ شپی محمد ہمیں دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ تو ڈاڈے؟ وشے برابر۔ واجہ تو وشے؟ واجہ شما وتی تعارفا بکنے، شما چونیں نے؟ حوالدار گپاں بجا۔ صاحب گپاں تو بجا۔ صاحب تو ہے منو؟ صاحب تو واجہ۔ تو گپاں بجن نا۔ گپ واجہ ایشاں کہ واجہ شپی محمد ما اتکا تی دزگیر کنگا۔ واجہ منی قصور میار چی ہیں؟ تئی قصور میار ایشیں کہ مرچی سرکار نہ داتا، اے نیوز و نیٹاں درستاں یلا ہیں کہ دو جنین بزور۔ ہاؤ۔ ما اے پاڑا بازار مردم سجن گوشتا کہ شفیق محمد دو جنین نہ زورگا ہیں۔ ہاؤ۔ ما ہمیں واسطہ اتکا تی دزگیری کنگا۔ واجہ گپ ایشیں کہ ما وتی جنینا گوا سرکارا آرڈر داتا کہ دو جن بگرے گا، دو جن ہرکا نگی 5 لاکھ آئی جرمانہ و 2 سال قید۔ گڑا جنینا منا گوا تک من زندگاں تو دگہ جن نگرے و 5 لکھ جرمانہ من دیاں و 2 سال قیدا تو بنند۔ تو 2 سال قیدا کہ تیار ہے؟ ہاں واجہ، نو مردم چون بکا، مجبور ہیں نا۔ ہاں واجہ، نزانے انچیں آرڈر ایر کنے شما وارتا ٹرتا ٹرتے مارا ما بچوسے ما ہون ندیے باتاورا ای وڑیں آرڈر مکنے نا۔ دیما چی اندر۔